محمد رسول اللہ پچکر راوت لے ناگہانے بلال حبشی رضی اللہ تعالی عنہ آواز اورید لو محمد رسول اللہ چراغے اوے کتن بلال حبشی رضی اللہ تعالی عنہ پشرو کے پروتے سرور کونین محمد رسول اللہ پسوچ کی پریوت لو عقیدو جہان محمد رسول اللہ کورت تشریف روڑو چھوے قتل صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پجماعت کے ناستے کلچا قیدو جہان پجماعت رانا روتنو نمدنی منوری نجانان پسترگ مبارک کی اخ کی پرتیوی پمخ مبارک بانی اخ کی پرتیوی پجر مبارک کی اخ کی پرتیوی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ولقدو دور آگئے وطار کئی اید مدنی منوری سردارا فداک ابی و امی و جانی یا رسول اللہ مورو پلار ملتان لگیشا تن اوزی در ملتان لخلق مال ملتان لگیشا اید مدنی منوری سردارا سوجد چننے پر اختار مبارک بانی اخ کی بہی سرور کونین محمد رسول اللہ و تو فرمائل صدیق خبر خونی نن میں بلال حبشی رضی اللہ تعالی ہو پخپلون دلو نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخواتی صدیق کی ناس سرور کونین و تو فرمائل اے صدیق وخد ندائے سپیسے بزراغن لکما سپیسے رالتا سرا پیدا کئی لا شمال بلال حبشی رضی اللہ تعالی ہو رالا ننداغ پتور شنو بانی داللہ رب جلال جل جلالہ دوہدانی اچھلی موری دلی دی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ قلت لارلو دولت نیراغن کلو سرور کونین تاجدار حرم لرارے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدر بار رسالت کی دولت نے پیش کا محمد رسول اللہ و تو فرمائے اے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کا یار سے گزار تو آیا کہ بلال حبشی رضی اللہ تعالی عنہ پما بان خرس کئی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نجلاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حکم مطابق راروان سلو اور آگے دا کفارو مخیود رینلو وطوی اید مکی معظمی کفارو سون مردم سمر دولتون کستاف پکار دی زبید لدر کمال خدا بلال حبشی رضی اللہ تعالی ہو پما بانی را خرسی کفار وطوی دیر خدا دمر قیمت وطوی چپاگے بانی لف غلامان ملاوی دلو صدیق اکبر رضی اللہ تعالی ہو تین بلال حبشی رضی اللہ تعالی ہو پڑیر دولت نگانے وارش کم ٹھین چی صدیق اکبر رضی اللہ تعالی ہو بلال روان کلو کفار پس رفتناب نکی وہ صدیق پاربو کی مستان ساد سریلی دلے داد عمر طور سریلی پس عمر گران پیسوں ولی وارشتا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمائی وہ سادگان خطازو تیشی ملغلرن بیجنی دادا محمد رسول اللہ دلی پتنگے دادا محمد رسول اللہ دسرشن مبارک پتنگے دادا محمد رسول اللہ دا خمار سرد پتنگے دادا محمد رسول اللہ دا تور زرد مبارک پتنگے دادا سرور کونین دا ودحار سار پتنگے اے کفار تازو تس پتنا چدری طول بلال پہڑکی دا محمد رسول اللہ سمر من اللہ بلال حبشی رضی اللہ تعالی عنہ چندا روان کر آگے دا محمد رسول اللہ پدر بار رسالت کی ادرولو محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم اعلان کئی صحابہ کرام راجم شویری د مدینه منوری د جانا غلامان راجم شویری هغه ګلونه راجم شوی چې الله په جلال په قرآن کې ذکر کړی هغه ګلونه راجم